السلام علیکم، کیا حال ہے ناظرین؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ امید کرنا جو تساں باعافیت ہوسو۔ میں ہاں تہاݙا اپݨا فضل عباس ظفر اور تساں ݙیہدے پئے میݙا یوٹیوب چینل۔ جیویں تساں مسلسل ݙیہدے رہندو، اساں مختلف شعراء دے پروگرام بݨیندے ہیں، مختلف شعراء کوں گھن آندے ہیں تہاݙے واسطے، بھی تساں انہاں دا کلام سݨو، چساں چاؤ۔ وسیب زادے، اگر کوئی شعوری کلام ہوندے تو او بیداری گھندن اوندے توں، اگر کوئی پریمی کلام ہوندے تو اوندے توں محبت دے مزے گھندن۔ اڄ دی جیڑھی ساݙی شخصیت ہے، ساݙے وسیب دا سوہݨا شاعر، ساݙا منفرد یار جناب کالو خان لغاری۔ اساں انہاں نال گپ شپ کریسوں اور انہاں کوں درخواست کریسوں جو ساݙے سوالاں دے بعد او تہاکوں اپݨا سوہݨا بہترین مٹھا کلام سݨیسن۔ کالو خان، کیا حال ہے تہاݙا؟ اللہ دی رحمت۔ ٹھیک ہو؟ بالکل۔ خوش ہو؟ بھاڑ تکڑے ہیوے؟ الحمدللہ، اللہ پاک دی مہربانی۔ حضور، کݙاں کنیں شاعری شروع کیتی ہے تساں؟ اے سئیں 2007 کولوں۔ 2007 کولوں۔ جی۔ استاد شاعری کون ہن تہاݙے؟ تفصیل تے استاد راشد صاحب دی ہے۔ اچھا۔ لیکن میݙے نال نال رہ ڳئے استاد حاجی عاشق صدقانی صاحب۔ اچھا۔ انہیں ٻہوں سارا میݙے نال ہیلپ کیتی ہے۔ ٹھیک ہے۔ انہاں دی مہربانی ہے۔ شاعری دے رموز، سلسلہ والا چل پئے۔ شاعری دے رموز اور سخن دے حوالے نال تہاݙے کون استاد ہن؟ میݙے استاد عاشق صاحب۔ عاشق صدقانی ہن؟ جی۔ سید راشد صاحب والا کیا دے استاد ہن؟ راشد صاحب میکوں ترتیب ݙسی۔ راشد صاحب نے ترتیب ݙسی ہے۔ ترتیب ݙسی ہے۔ سخن کوں ہنر دے حوالے نال عاشق صدقانی نے ݙسی۔ بالکل۔ تساں کیڑھی شے زیادہ لکھدے رہ ڳئے ہو؟ گیت، ݙوہڑا۔ گیت، ݙوہڑا، جی۔ ماشاءاللہ۔ تساں کیا چاہندو بھی شعراء جیڑھی محنت کیتی ہے ایں وسیب واسطے، جی۔ ایں دھرتی واسطے، ایں وطن واسطے، کیا شاعر اپݨے اوں مدعا کوں، اوں اصول کوں، اوں نظریے دے اتے کامیاب تھین یا نہیں تھین؟ جݙاں سر سݨدن تے ݙوہاں سرے کوں خوشی تھیندی ہے، او وی ٹھیک رہندن، اساکوں وی خوشی تھیندی ہے کہ اساݙے سݨݨ والے ہن۔ تساں وسیب واسطے شاعر کیا کریندے پن؟ وسیب دیاں جو اے محرومیاں ہن، اتنا مظلومیت ہے اور سارا۔ کجھ الیندے تے ہیں، کجھ الیندے ہیں، ساکوں ݙسدے کہ تھوڑا جیہاں اثر تھیندا پئے۔ بسم اللہ سئیں، ساݙے جیڑھے ناظرین ہن سئیں، انہاں دی التماس ہے جو تساں اپݨا خوبصورت کلام سݨاؤ۔ بسم اللہ۔ بسم اللہ سئیں۔ پہلا بند جیویں اساں سݨویندے رہندے ہیں حقیقت دا۔ بسم اللہ، بسم اللہ۔ تیݙے حکم تے نانہہ نہ کرݨی ہئی، توڑوں سوز دکھائے ہن دھوہیں۔ واہ واہ۔ تیݙے حکم تے نانہہ نہ کرݨی ہئی، توڑوں سوز دکھائے ہن دھوہیں۔ واہ واہ۔ ہر قدم تے کربل کئو وچ ہئی، رہے ہر دم پیر اڳونہیں۔ واہ واہ۔ پندھ مارین کالے روحیں دے، اݨ ݙٹھڑے تے اݨ سونہیں۔ واہ واہ۔ سکھ کالو سجدہ نہیں چھوڑیا، توڑوں تیر لڳن ݙو مونہیں۔ آہا، واہ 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 واہ، صحیح۔ اور ہݨ ایویں اڄاں سڄاں ڳالھیں۔ تے اوندے چنتے چیتا چٹ کیتے، اوندے مونجھے خون سکا مارے۔ آہا۔ اوندے چنتے چیتا چٹ کیتے، اوندے مونجھے خون سکا مارے۔ واہ۔ جئیں توں ڈھیر دعا دے بھالے ہن، اوں دروہ کیتے اوں دا مارے۔ واہ واہ، واہ واہ۔ ہتھ کمبدن حرف لکھیندے ہوئیں، واہ۔ اوں ذہین ذہن شلا مارے۔ واہ۔ میکوں کالو رے سیکا سمجھ کرئیں، بھک وانگوں ڈھول بھکا مارے۔ آہا ہا ہا ہا۔ واہ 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 واہ۔ اور ایویں ہک بند یاد آ ڳئے۔ ہتھ آ کے ظالم لوکیں دے اساں اݨ پھر تھی لتڑیندے پیوں۔ واہ واہ۔ معاشرے دی تھوڑی جی ڳالھ وی ہے حالات دے نال۔ ضروری ہے سئیں، ضروری ہے۔ کہ ہتھ آ کے ظالم لوکیں دے اساں اݨ پھر تھی لتڑیندے پیوں۔ واہ۔ توڑوں جرم وی اڄ تئیں نہیں کیتا، اساں وت وی روز پݨیندے پیوں۔ واہ۔ اساں اپݨے ماس کوں چردے پیوں، اساں اپݨے خون کوں پیندے پیوں۔ واہ واہ۔ ساݙیاں کالو جرتاں ݙیکھ تے سہی، اساں وت وی جڳ تے جیندے پیوں۔ واہ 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 واہ۔ اور دعا منگدے ہیں کوئی اینجھا آوے۔ بس کافی ہے۔ ݙیکھو سئیں، اڄ تساں کالو خان دا کلام سݨے، جبکہ کلام اور شاعری دے حوالے نال میݙا نظریہ تھوڑا جیہا مختلف ہے۔ میں مزاحمت والے شاعر کوں پسند کرینداں، اور میں اے چاہنداں، اے جیڑھا ݙوجھا کلام دا حصہ ہے نا سئیں، اے وی ضروری ہے، لیکن اے اوں ویلے ضروری ہے جیلے تہاݙی بکھ مر ڳئی ہووے۔ جیلے تہاݙی بکھ ہووے تاں اوں ویلے مزاحمت ضروری ہے۔ اڄ تہاکوں میں اے ݙسائی ونڄاں، اساں جیڑھے میزبان دے مہمان ہیں، او ہے ساݙا بھرا، او اپݨا مختیار لنگاہ صاحب، ملتان دے وچ ہک منفرد شخصیت، جنہاں دی سرائیکی تحریک دے حوالے نال میاں بیوی ݙونہیں جا ٻہوں محنتاں کاوشاں رہ ڳئن۔ اڄ کل او، اے وی ݙسی ونڄاں، تھوڑے جئے تحریک والے حوالے نال سست ہن، باقی اپݨے کم کار دے حوالے نال ڈن ڈن۔ پاکستان زندہ باد۔